اے درگت ءَ مئے کوشست بوتگ کہ جماعت اسلامی کراچی ءِ سینئر رہنما ڈاکٹر معراج الہدیٰ صدیقی مئے گوما ہمراہ داری بکا، بلے آئی ءَ اے وہد ءَ موجود نہ ایں۔ ما کوشش کنیں کہ مئے سینئر صحافی ڈاکٹر الطاف بلوچ ءَ گوں مئے گپ و تران بہ بی، آئی ءَ گوما کمو گپ و تران کنی اور معلوم کنی کہ ریفرنڈم ءِ مقصد چی اے اور ریفرنڈم ءِ، سہ روچی ریفرنڈم ءِ پلیٹ فارم چی بیتے۔ اے بابت ءَ ما صحافی جو مئے سینئر صحافی الطاف بلوچ، آئی ءَ گوما گپ و تران کنی۔ جی الطاف صاحب، شما مارا کمو بگوشی، ریفرنڈم ءِ کہ جار جتا جماعت اسلامی سہ روچے، اے ریفرنڈم ءِ چی مقصد بیتی اور اشی پلیٹ فارم چی بی؟ منتواریں مومل، انچو کہ تو ریفرنڈم ءِ گپ ءَ جماعت اسلامی، انچو کہ جماعت اسلامی ءَ گندگا انت کہ کے الیکٹرک ءِ کراچی مہلوک ءَ گوں زیادتی بوگا انت، تو گوستگیں بازیں وھداں مہم چلائینگ ءَ انت، خاص طور پر کے الیکٹرک ءِ خلاف ءَ، اوور بلنگ ءِ خلاف ءَ، لوڈ شیڈنگ ءِ خلاف ءَ۔ بلے انو کہ ما دی گندیں کہ کے الیکٹرک، کے ایم سی حوالہ ءَ چیزی چارجز کہ ہستاں، خاص طور پر بجلی ءِ بلانی ڈیوٹیز یا الیکٹریسٹی چارجز، یونیفارم اور ٹیرف فیول ایڈجسٹمنٹ، تو اشانی سرا کہ ہستیں بازیں اعتراضات جماعت اسلامی ہستاں، تو پمیشکا آئی ءِ گوشگ انت کہ آ باند ءَ چہ کے الیکٹرک ءِ خلاف ءَ کہ ہستیں عوامی ریفرنڈم ءَ بندات کن۔ تو اے عوامی ریفرنڈم کہ ہستیں، آئی ایشی چہ نتائج آسر دیما کاں۔ ما گندگاں کہ بازیں وھداں جماعت اسلامی ایشی سرا تحریک چلائینتا، مہم چلائینتا، تو خاصیں پیش رفتے نہ بوتا، بلکیں کے الیکٹرک ءِ نیمگا کراچی مہلوک کہ ہستیں آ مزید خوار کنگ بوتا یا کراچی مہلوک کہ ہستیں آ زوراکیانی آماچ کنگ بوتا، اوور بلنگ کنگ بوتا۔ تو پمیشکا مہلوک کہ ہستیں آ کے الیکٹرک ءَ چہ بازیں دمگاں چو بیزار انت۔ تو اے وھدا کراچی انچیں علاقہ کہ ہستاں، آ کراچی شہر ءِ اہمیں جاگہاں یا اہمیں لوکیشناں، اودا ما گندیں کہ روچے 24 گھنٹہ ءِ توکا 10 10 کلاک ءِ لوڈ شیڈنگ کنگ بوگا انت، ڈھائی ڈھائی گھنٹہ کہ ہستیں بجلی نیست انت۔ تو باید کہ جماعت اسلامی کہ ہستیں آ کے الیکٹرک ءِ حوالہ انچیں مہمے بچلائینی یا کے الیکٹرک ءِ ہیڈ آفس کہ ہستیں آئی ءِ گھیراؤ بکاں یا دومی نیمگا کے الیکٹرک ءِ ہما سب آفیسز کہ ہستاں اودا مظاہرہ بکاں تاکہ کے الیکٹرک کہ ہستیں انچیں پیش رفتے بکن، مہلوک ءِ سرا اے غیر ضروری ڈیوٹیز کہ ہستاں، چارجز کہ ہستاں، آ ختم کنگ بواں۔ تو وھدے کہ مردمانی بل کہ کاں مانا، تو بل ءِ حوالہ وھدے مردم کے الیکٹرک ءِ فرنچائز یا ہما سب آفیسز کہ ہستاں، اودا رواں تو اودا ہم کے الیکٹرک ءِ ما گندیں کہ ہما اہلکار کہ ہستاں، آ ہم صارفین کہ ہستاں، آ گوں بد اخلاقی کناں یا اودا پولیس موجود ایں، پولیس آنی خلاف ہم کارروائی کن۔ بلے دومی نیمگا ما گندیں کہ جی۔ کراچی الطاف صاحب، یک جستے شمئے کہ ما کنیں کہ کے ایم سی ءِ پیمیں جو ٹیکس آں، بلدیاتی، بلدیہ ءِ ٹیکس اشی توکا شمار کنگ بوتا اور اے دگہ ٹیکس جو استاں جو فیڈرل وفاق ءِ گوما رونتی اور اے جو بلدیاتی سطح آں، اشانی واسطہ کے الیکٹرک ءِ پشتا سندھ سرکار نئیں، باید ایں کہ ایشی پٹیشن یکے سندھ سرکار ءِ خلاف بھی دائر کنگ بہ بی، صرف کے الیکٹرک ءِ نہ۔ جی، بالکل مومل، اے تئی گپ راست ایں۔ انو تو اے وھدا کے الیکٹرک ءِ ہیلپ لائن کہ ہستیں، 1188، تو آئی ءَ ڈائل کنے، ہیلپ لائن ءِ توکا ترا جو ہستیں گوشگ بوگا ایں کہ اے چارجز کہ ہستیں کے ایم سی ءَ جنگ بوتگاں، خاص طور پر ہما ڈیوٹیز چارجز آں یا میونسپل چارجز آں، آئی ءِ کے الیکٹرک ءَ گوں ہچ وڑیں تعلق نہیں۔ اے جو ہستیں سندھ حکومت ءَ اے چارجز جتگاں و سندھ حکومت کہ ہستیں، کے الیکٹرک کہ ہستیں سندھ حکومت ءِ آ گپا ڈینائی کت نہ کنت، پمیشکا ایشی ذمہ دار سندھ حکومت ایں۔ اگاں کسے آ اے چارجز ءِ یا اے بل ءِ حوالہ گپ کنگی تو آ کے ایم سی ءِ کہ ہستیں ہیلپ لائن ءَ کال بکن۔ تو اے کے الیکٹرک ءِ ہیلپ لائن ءِ جو ہستیں نمبر ءَ تو ڈائل کنے، ترا گپ کنگ ءَ پیسر ہمے میسج ءَ ترا داں۔ و دومی نیمگا ما گندیں کہ کے الیکٹرک یا سندھ حکومت کہ ہستیں آنی یک مزنیں گٹ جوڑے۔ تو چونکہ سندھ پولیس موجود ایں کے الیکٹرک ءِ دفترانی دیما، وھدے کہ مردم بل ءِ کمپلین ءَ رواں تو اودا اگاں کمے باز ہاتھا پائی بی تو پولیس توکا کپی، صارفین ءَ کہ ہستیں باز تنگ کاں یا آنی گوما بدیں سلوک کنگ بی پولیس ءِ نیمگا۔ تو بالکل اے سندھ حکومت ایشرا کنگا ایں، سندھ حکومت کہ ہستیں کے الیکٹرک ءِ گوما یک مزنیں گٹ جوڑے۔ و دومی نیمگا بازیں جماعت اسلامی ہم گوشگاں کہ پیپلز پارٹی اور ایم کیو ایم کہ ہستاں کے الیکٹرک ءِ گوما ملتگاں و اے دوئیں جماعت کہ ہستاں کے الیکٹرک ءِ ہمراہ داری کناں۔ کہ الیکٹرک اے وھدا ما گندیں کہ یک بے لگامیں اپسے جوڑ بوتا، یہ کس کنٹرول کت نہ کن، کس گرودار کت نہ کن، آ نیپرا ءِ کنٹرول ءَ چہ ڈن ایں، ایم کیو ایم کہ ہستیں اسٹیک ہولڈر ایں، آئی کنٹرول ءَ ڈن ایں اور سندھ حکومت کہ ہستیں آئی کنٹرول کنگا نہ ایں۔ تو کے الیکٹرک ءِ زیادتی زوراکی ہمے وڑاں۔ تو بازیں علاقہ کہ من وت ہما علاقہ نشتگاں تو ما ہما جاگہ نشتگاں کہ اودا بل پے کنگ بی آ 100% ایں۔ تو ایشی باوجود کہ ہستیں مئے ای ایم ٹی کہ استیں، آودا چہ ہٹائینگ اور کچی آبادی ءَ کنیکٹ کنگ بوتا، چونکہ کچی آبادی آ بل نہ دنتیں، آ کنڈا جاں، آ آودا کے الیکٹرک کے بل کلیکشن ءِ مردم استاں شت نہ کناں، تو پمیشکا آ کے الیکٹرک وڑ بدماشی کناں، پمیشکا کے الیکٹرک آن دیما جو استیں دبتا۔ تو ہمے آڑا مئے ہم کنیکشن کہ استیں ہما کچی آبادی ءَ گوں کرتا، اے وھدا ما ہم 10 10 گھنٹہ ءِ لوڈ شیڈنگ کہ استیں آئی ءِ دیمپانی۔ بہرحال کے الیکٹرک ہرچی لوٹی آ وتی مرضی ءَ کاں تو آئی ءَ کس کنٹرول کنگا نہ، انچو کہ تو سندھ حکومت ءِ گپا جنگا کے ایم سی کہ استیں آ سندھ حکومت ءِ ماتحت ایں یا آ بلدیہ ایں، تو بایدیں آئی ءِ بل کہ استیں آ وتی وڑا بہ بیتی، و اے وھدا یوزر کہ استاں کے الیکٹرک ءِ تو آناں بجلی ءِ مدا آ ٹیکسز کہ استاں مھلوک ءَ گرگ بوگاں۔ تو اندازہ بجن کہ آ یونیفارم ءِ ٹیکس بہ باں یا الیکٹریسٹی چارجز بہ باں، ٹیرف فیول ایڈجسٹمنٹ بہ باں، اے درو بجلی ءِ صارف کہ استاں آں دیگ کپاں، چونکہ بلدیہ۔ بالکل الطاف صاحب، اگر ما بچاریں انچو لگی جب آئی بی سی، کوئی بھی آئی بی سی ڈن ءَ بچاریں پولیس انچو موجود ہے، کوئی بل ءِ واسطہ ڈاؤ شور کنگ ءَ کم و روتی مہلوک پولیس وتی ہمے جو سندھ سرکار ءِ روایتی یک طریقہ کارے، آئی ءَ وا لائسنس دئیگ بوتا کہ ہمک زہرشانی ءِ سرا تو لٹ شاپی مردمانی سرا کت کنے، چاہے ٹیچر بہ بیاں، چاہے معذور بہ بیاں، چاہے زالبول یا مسنگ پرسن والا زالبول بہ بیاں، کسی سرا بھی سندھ پولیس ءَ جو استے گرین سگنل اور آئی ءَ لائسنس دئیگ بوتا کہ تو ہر کسی سرا لٹ شاپی کت کنے۔ کے الیکٹرک ءِ ما گپ ءَ کنیں کہ جب ہمک آئی بی سی ڈن ءَ بچار پولیس موجود انت، انچو لگی کہ کے الیکٹرک ءَ پروٹوکول دیگ ءَ۔ ٹھیک ہے، بالکل راستیں گپے کہ الیکٹرک ءَ 100% پروٹوکول دیگ ءَ، چونکہ سندھ پولیس سندھ حکومت ءِ ماتحت ءَ، ما ترا ہمے گوشگاں کہ سندھ حکومت اور کے الیکٹرک ءِ استانی گٹ جوڑے، ہمے گٹ جوڑے وجہ چہ کے الیکٹرک ءِ یا بجلی ءِ صارفین کہ استاں مشکلاتانی دیمپانی کنگ کپگاں۔ چیزے روچ ءَ پیسر ما وت شتگاں وتی چیزے مردمانی ہمراہی ءَ تو ما وتی، اے وھد ءَ سے مئے جو استیں اپارٹمنٹس استاں، آنی بجلی و کچی آبادی ءَ گوں کنیکٹ کنگ بوتا۔ آ ساری ءَ جو کنیکشن بوتا، پمیشکا کاٹ کنگ بوتا، ادا کچی آبادی کہ استیں کنڈا جاں۔ کنڈا مطلب پولیس تئی ماتحت، پولیس تئی فرنچائزانی دیما، سب آفیسانی دیما اوشتاتا، ہدا یک صارفے، یک یوزرے کمپلین ءَ رو تو پولیس آئی ءَ ڈائریکٹ جو استیں تنگ کاں یا ہراساں کاں۔ بلے ہمے غیر قانونی کنیکشن کہ جنگ بوتگاں، کنڈا ءِ نام اشاں دیگ بی، تو اود ءَ پولیس ءِ گوں ہمراہی ءَ کے الیکٹرک شت نہ کاں۔ تو کے الیکٹرک بالکل 100% آئی ءَ داشتا۔ تو انچو کراچی ءَ ما تو گوشگا کہ احتجاج بی، زہرشانی بی، اود ءَ پولیس کہ استیں مداخلت کاں مردماناں جاں، تو پولیس اے وھد ءَ کے الیکٹرک ءَ داشتا۔ آ کسے ما وت شتگاں کے الیکٹرک ءِ آفس ءَ، تو ما وتی بل پیش داشتگاں، مطلب یک بلڈنگے آئی ءِ بل کہ استیں 100% کلیئر انت، تو کے الیکٹرک وت گوشی کہ منی پالیسی ما کراچی ءِ ہما علاقاں کہ صارفین کہ استیں آ بل 100% دیاں، تو اودا مطلب غیر اعلانیہ یا اعلانیہ لوڈ شیڈنگ ءِ ہچ وڑیں جواز نیست۔ تو ما ہمے گوشتگ کہ تئی پالیسی وھدے کہ بل کلیئر انت تو لازم انت تئی سرا کہ تو مھلوک ءَ را بجلی اگاں 24 آور دات کت نہ کنے تو کم از کم تو 20 یا 22 آور بدے، 1 گھنٹہ، 2 گھنٹہ لوڈ شیڈنگ بکن، تو 10 10 گھنٹہ لوڈ شیڈنگ کنگ ءَ۔ تو گوشی کہ شما ایشی ذمہ بزورے کہ کچی آبادی تئی پی ایم ٹی ءَ کنڈا نہ جاں۔ ما تو ہمے گوشتگ کہ ما الطاف صاحب، ہما دمگ کہ مستثنی لوڈ شیڈنگ ءَ چی آیان توکا بھی نوں لوڈ شیڈنگ بیگ ءَ، حالانکہ ایچو باز ٹیکس جنگ ءِ باوجود اور ہما جو مستثنی دمگاں اودے مردم باز لمبئی دراجی دراجی بلاں جمع کننت، آئی باوجود بھی۔ اے وھد ءَ جو انوں اے اگست ءِ بل اتکا، اے ستمبر ءِ ماہ، تو آئی ءِ توکا ہمے ٹیکسز کہ استاں تو ہمیشانی گپا ءَ خاص طور پر کے ایم سی ءِ آ ٹیکس جنگ بوتگاں۔ تو ہما علاقاں کہ جو تو گوشگا کہ اودے جو استیں آ استثناء حاصل بوتگ، مستثنی بوتگاں لوڈ شیڈنگ ءَ چی، اودے لوڈ شیڈنگ کنگ بوگا ایں۔ مطلب 10 گھنٹہ، 24 گھنٹہ ءِ توکا تا 10 گھنٹہ بجلی نہیں، صرف 12 گھنٹہ بجلی رسی، تو اود کہ استیں بل 100 سے 200% پیداک ایں۔ تو اے گپ بالکل راستی تئی کہ ہما علاقہ کہ استیں آہاں ایگزمپشن بوتا، آ مستثنی بوتگاں لوڈ شیڈنگ ءَ چی، اود ہم پیداک ایں و بل کہ استیں مھلوک ءَ را ڈبل دیگ بوگا ایں و دومی نیمگا کے الیکٹرک کہ استیں آئی ءِ سروس سینٹر یا فرنچائز سب آفس موجود ایں، بلے اود ہما کے الیکٹرک ءِ کارندہ کہ استاں آہانی رویہ ہم انچوشیں، آ انچیں ماحولے پیدا کناں کہ چپ کلش بہ بی، بد اخلاقی، بدتمیزی بی، پولیس اوشتاتہ ڈن ءَ پولیس بی ءُ پولیس آ مردماں تنگ بکاں، گرفتار بکاں، تاکہ آؤکیں وھد ءَ نیکسٹ ٹائم آ اے صارفین کہ استاں وتی کمپلین ءَ نیاہاں۔ تو گوشگ ہمیش کہ ایشی ذمہ دار نہ صرف کے الیکٹرک ہیں، بلکہ سندھ حکومت ایشی توکا 100% ہم ذمہ دار ہیں۔ الطاف صاحب، شما چے سمجھے کہ جب مزن وزیر کراچی ءَ کہ یا جو مسئلے جو بلانی سبب باز ڈاؤ شور بی، گڑا مزن وزیر اعلان کنتے فیول ایڈجسٹمنٹ ءِ توکا ریلیف کنگے، ریلیف دیگے مہلوک ءَ جو استے اعلان کن، آئی ءِ باوجود بھی جو استے کے الیکٹرک وتی یک مونوپولی ءِ سبب بدمعاشی ءِ سرا وتی قائم بی، گڑا جماعت اسلامی ءِ جو اے کال اے ریفرنڈم ءَ آئی ءَ چی کچھ فرق کپی کے الیکٹرک ءَ؟ تو بچا وزیر اعظم ءَ تو جو گپا کنے، وزیر اعظم بالکل ریلیف اعلان کتا و دومی نیمگا ما گندے کہ چیزی روچا پیسر جو انرجی منسٹر خرم دستگیر ہم کے الیکٹرک ءِ ہیڈ آفس کہ استیں اود پریس کانفرنس کتگا، ہمیں کے الیکٹرک ءِ بلانی مدہ کراچی مہلوک واسطہ ریلیف اعلان کتگا، تو آ ریلیف کہ استیں آئی کمی باز اعلان کنگ بوتا، آئی سرا بارے چی امپلیمنٹیشن بی ہے نہ بی، بلے ہمیں جو کے ایم سی ءِ میونسپل چارجز کہ استاں، آ مطلب آ کہ ریلیف استیں، آئی ءَ چہ ڈبل آں۔ مطلب 200% آں۔ آئی ءَ چہ صارف ءَ ہچ فرق نہ کپی، بلکہ بجلی یوزر کہ استاں آنی مشکلات گیش گیش باں۔ و دومی نیمگ ءَ تو جماعت اسلامی ءِ ریفرنڈم کہ استیں، آئی ءِ گپا کنگا ئے۔ تو اگاں جماعت اسلامی کہ استیں وتی ریفرنڈم ءَ مؤثر بکاں، شریں وڑیا بکاں، یا کے الیکٹرک ءِ ہیڈ آفس کہ استیں، آئی ءِ گھیراؤ ءَ بکاں، اے دگہ آفسز کہ استاں، سب آفسز یا فرنچائز اود ءَ بروت ایں، تو کراچی مہلوک ءَ شریں وڑے ہمراہداری کن بوت کن، اے کامیاب بی، او ما دعا کنیں کہ کامیاب بی، پرچہ کہ اود ءَ کے الیکٹرک کہ استیں یک مزنیں زوراکی کراچی مہلوک ءَ کنگا، یک نیمگے غیر ضروری جو استیں چارجز یا اوور بلنگ یا کہ میونسپل چارجز ءِ نام ءَ مہلوک ءَ را مطلب زر گرگ۔ تو ما گوشیں کہ جماعت اسلامی ءِ سوبمند بی، جماعت اسلامی کہ استیں اگاں ایماندارانہ طریقہ ءَ ایشی ءَ دیما ببت تو بوت کن جوانیں پیش رفتے بہ بی، پرچا کہ کراچی ءَ اے وھد ءَ یکے تو 10، 12 کلاک لوڈ شیڈنگ کنگ بوگا انت، دومی نیمگا ہما بل کہ کاہاں آ 100% ءَ بازیں مردم کہ استاں آناں افورڈ کت نہ کناں، پرچا کہ اے وھد ءَ مہنگائی، مہنگائی وجہ چہ غریب طبقہ کہ استیں آ باز متاثر انت، تو کے الیکٹرک ءِ 200% بل یا غیر قانونی اوور بلنگ کہ استیں آئی ءَ چون برداشت کت کنت؟ جی الطاف صاحب، ما یک عوامی جو استے چینلے، ما عوامی گپ ہمیشہ دیما ایر کنی۔ وہدے کہ ما بھی گپ ءِ سرا جیسے تبصرہ وہدے کنی گڑا کہ جو کے الیکٹرک ادارہانی پریشر وش نیوز ءِ سرا بھی کیت، اے بابت ءَ ما لوٹاں تو دو گپ بجا۔ اچھا، محمد، یک مزنیں مسئلہ ہمیش کہ کے الیکٹرک ءِ حوالہ ما گندیں کہ کے الیکٹرک یک مزنیں مظالم، یک مزنیں زوراکی، تو آئی توکا تو بچار کہ آئی توکا میڈیا ءِ کردار چوشیں وڑیا گندگ نہ بی۔ تو بوت کن سوشل میڈیا وغیرہ ہستاں کہ آہانی ہم یک گٹ جوڑے آ وتی آ بل ءِ حوالہ کہ ہست ریلیف دیگ بی یا بل گرگ نہ بی، بلے وش نیوز ءِ گپا کنگا تو چونکہ ما گوستگیں بازیں سالاں چہ کے الیکٹرک ءِ ہمینچو زوراکی، انچو مظالم ہستاں، آہانی خلاف ءَ توار چست کتگ، تو آئی ءِ رد عمل ءَ ما دیستگ کہ پدا مارا آئی ءِ ری ایکشن ہمے بوتگ، بجلی کاٹ کنگ بوتگ یا اوور بلنگ کنگ بوتگ۔ تو انچو کہ ما چرشی ءَ پیسر مئے آفس کہ ہستیں چینل ءِ آ شارع فیصلہ بوتگ، اودا چہ ہمے رد عمل ءَ تقریباً 5، 6 ماہ کے الیکٹرک ءَ بدمعاشی کتگ۔ مئے آفس ءِ بجلی کہ استیں کاٹ اتگ، ایشی ءَ چہ پد ما اے آفس ءَ اتکگیں، انچو کہ ما گندگا ایں کہ یک کراچی یک اہمیں جاگہ ءِ، تجارتی مرکزی اہمیں جاگہ، ایشی ءِ باوجود کہ استیں تو لوڈ شیڈنگ نہ بی، بلے کے الیکٹرک ءِ زوراکی ہم کم نہ بوتا، مئے جو استیں نیوز ڈسٹرب بوتا، ہر گھنٹہ ءِ سرا بجلی ءَ با۔ تو اے رد عمل کہ استیں آؤکیں وھداں ہم دیما کیت، بلے چونکہ وش نیوز سرا مھلوک ءِ توار یا مھلوک ءِ ہمینچو جیڑہ جنجال باں، آنی بابت ءَ توار چست کن۔ تو اے گپ ءِ توکا کہ استیں ما اے امکان ءَ رد کت نہ کنیں کہ آؤکیں وھد ءَ کے الیکٹرک کہ استیں وش نیوز ءِ گوما زوراکی نہ کن، بالکل کن، پرچا کہ کے الیکٹرک ءَ شر نہ لگی کسے یک میڈیا منی خلاف ءَ توار چست بکن یا منی کرتوت کہ استاں مھلوک ءِ دیما بیاہاں، تو کہ آدگہ میڈیا آں یا اخبار آں یا ویب سائٹ آں ما چاریں تو اودا کے الیکٹرک ءِ خلاف ءَ چشیں رد عملے اوورآل نیشنل میڈیا ءِ نیمگ ءَ نیت ایں کہ چرشی چہ کے الیکٹرک ءِ سرا پریشرے بی۔ اگاں کے الیکٹرک ءِ خلاف ءَ میڈیا ءِ پریشر اگاں مروچی بوتیں ہما وڑا کہ بوگ لوٹی تو کے الیکٹرک مرچی وڑا جو استیں یک بے لگام گھوڑا جوڑ نہ بوتگ۔ جی بالکل۔ باز باز منتوار۔ سینئر صحافی مئے گوما الطاف بلوچ گپ و تران کنگ ءَ بوتا، کے ایم سی ءِ، کے الیکٹرک ءِ جو ایسے زوراکیانی بابت ءَ گپ و تران کنگ بوتا، وتی تبصرہ کنگ ءَ بوتا کہ ہمے گپ درگت ءَ کہ جماعت اسلامی کراچی امیر حافظ نعیم الرحمان ءَ گوشتگ بوتگ کہ کے ایم سی ءِ جو باندگی روچ ءَ کے الیکٹرک ءِ ہلاف ءَ عوامی ریفرنڈم بندات کنگ بیت اور آئی گوشتگ کہ مئے لوٹی کہ لین ءِ بل ءَ میونسپل چارجز یعنی جو کے ایم سی ءِ چارجز آں آ ہلاس کنگ بہ بیت، کے الیکٹرک آڈٹ بوگ لوٹی، فیول ایڈجسٹمنٹ چارجز ہلاس کنگ بہ باں۔ آ اے درو لوٹ آئی ءَ گوشتگ بوتگ، آئی ءَ گوشتگ کہ سئے روچ ءِ ریفرنڈم بی، ایشی ءَ پد جو استے بلانی توکا ڈیوٹیز اور electricity charges, uniform tariff, fuel adjustment, اے درو چیزاں کراچی ءِ مہلوک گیش جنجال کتگاں۔ اور دومی نیمگا یہ گوشتگ بوتگ کہ کے ایم سی جو استے ریکوری گیش کتگ، نعمت اللہ خان کے ایم سی ءِ ٹیکس ءِ جو ریکوری بوتا، آ باز بوتا۔ سائن بورڈ کراچی ءَ چہ جو استے کروڑا کلدار ءِ کمائی بیتی اور 2013 ءِ وہدا ہمک جاگہ کہ قبضہ بندات بوتگاں۔ ایم کیو ایم و پیپلز پارٹی ءِ درگت ءَ یہ گوشتگ کہ اے دوئیں پارٹی یکاں شروع ءَ چی اور روچ مروچی تک یکاں اور کے الیکٹرک ءِ ہلاف ءَ آیانا یک دگہ پٹیشنے جم کنگ ءِ ہم اعلان کتگ بوتگ۔ ادا حال ءَ دیما بریں۔